مریے حسین حسین کر دے، اٹھیے علی علی کر دے، صلوات سارے پہنچے محمد. الحمدللہ جتنے تشریف فرمائے میرے واسطے کافی، لیکن جڑے بہ گئے تھوڑے جہ احسان لو تو میرے سامنے آ، تھوڑی تھوڑی بھائی جان مہربانی کرو، میں بالکل تھوڑا جہا پڑھا جا. بھائی جان تسا ہی مہربانی کرو، تسا ہی میرے سامنے آ جاؤ. با آواز بلند صلوات پڑھو سارے صحبان. اللہم صلی اللہ محمد وآل محمد. نعرہ تکبیر اللہ اکبر. اللہ دی مخلوق واہ واہ تعداد اچ بیٹھے ہو، خالق دا نام چاون لگے سستی نہ دکھاؤ. با آواز بلند نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پھر نعرہ حیدری. صلوات اونچی آواز نال پڑھو سارے صحابہ. اللهم صل على محمد. لو جی اجازت ہے میں جناب نو ایک دو قصیدے سنا کے اتنا ہی میری نوکری تمام. پہلا قصیدہ نگبان رسالت جناب ابو طالب دی شان، اس دے بعد جویں جناب دا مزاج. کون ابو طالب؟ کرم سے خار کو دیکھے تو پھول بن جائے، کرم سے خار کو دیکھے تو پھول بن جائے، کرے جو بات وہ حق کا اصول بن جائے. کرم سے خار کو دیکھے تو پھول بن جائے، کرے جو بات وہ حق کا بولو اصول بن جائے. علی کے باپ کی، علی کے باپ کی گودی کا تم اثر دیکھو، وہ ایک یتیم کو پالے رسول بن جائے. میں بسم اللہ کر یار جیڑے بیٹھے ہو بھائی جان تسا مہربانی کرو تے میرے سامنے آ جاؤ، جیڑے چار جی بیٹھے ہو تو سامنے آؤ، تسا بھائی جان مہربانی فرماؤ اتے تھلے آ باؤ. میں بسم اللہ کراں صفے ماتم تے آ کے نہیں سوچیندا بھائی کوئی جا چنگی جی ہوئے تے میں بما. میں بسم اللہ کراں اجازت بھی قصیدہ پڑھیے صلوات اچھی آواز نال پڑھو سارے سارے. زمانے تو محمد نو ابو طالب بچایا ہے. ہن بولیا ابو طالب بچایا ہے، ابو طالب بچایا ہے، دولت نال بھی بچایا ہے، پارا دے کے بھی بچایا. آؤ اس کو وڈی قربانی دس چھڈا ذہن میرے نالوں میں. زمانے تو محمد نو ابو طالب بچایا ہے، جتا موت دا خطرہ جتا موت دا خطرہ علی نو اوتھے سمایا. ہن بولے ہو نا میں بسم اللہ، کوئی دیر لگدی ہے میں بسم اللہ کراں. جتا موت دا خطرہ علی نو اوتھے سمایا ہے، ہر مسلمان دعوے دار
غلام ہے غلام ہے رسول کے غلام، یعنی بھاوے کوئی شیعہ ہے بھاوے سنی ہر کسے دداوے اسا رسول دے غلام ہے. میں اجازت دیو ان نبی دے سارے غلامہ نال ایک گل کرنا چاہنا، ذہن بیدارو ان بھائی، جیسو ریتی غلامی دے بڑے دا رے کرے دا جدے نقشی قدم تے چل کے مسلمان اسے سرور نو خود چلنا، اسے سرور نو خود چلنا ابو طالب سکھایا. میں بسم اللہ کر رہا، اس ماحول جتنا بولنا بہت بڑی داد ہے. ماں حسین دی رنگ لاوی بھائی، بہو جیو زندہ و سلامت رہو. جیڑے بدبخت آدین ابو طالب نے کلمہ نہیں پڑھیا، نعوذ باللہ کافرہ، ہن تہاڈا نوکر انہاں نال گل کرن لگے، ذہن بیدار ہوئے بھائی، کفر دے فتوے کیوں نہیں تے کو اے کافر تبل اتنا دسا خود سوچ کے، میں کو دسا خود سوچ کے میں کو ابو طالب تو کیوں سرور، ابو طالب تو کیوں سرور، نکاح اپنا پڑھایا. اجازت ہے قصیدہ اور سنائیے بھائی، الیکشن کو ہم گزار ہی بیٹھے نا، الیکشن دے دینا چاہنا بھائی جی، ساڑھے ملک چ ایک بڑا رولا مچیا رہا، کس گل دا بھائی؟ تبدیلی آ رہی، کی ہو رہا ہے؟ بولو یار، جڑے بیٹھے تسا تو بولو، تبدیلی آ رہی. وہ کچھ بندے تے میں سوال کیتا بھائی کی پیا دے، انہاں آکھیا صحیح تبدیلی آندی پئی. میں آکھیا کیویں آسی بھائی جی؟ کیویں آسی؟ انہاں آکھیا جی اے تحریک انصاف لے آو. میں انہاں نے کہا تسی یاد ہے بالکل ٹھیک پئے، اگر تبدیلی آئی تو یقیناً تحریک انصاف لے آو سی. او نوین جی میرے منہ والو حیران ہو کے ویکھے جی میں تسی پئے ویکھدے. میں انہاں نے کہا بھائی میرا پی ٹی آئی والے پاس اشارہ نہیں، میں پیادا اگر تبدیلی آئی تو او تحریک انصاف تبدیلی لے آسی جس تحریک دا بانی خود محمد ہے، اور اس دی اس تحریک نو چلاون والے محمد دے بارہ نائب. یاراں دنیا تو برکہ بٹا گئے، بارہویں دا ہے انتظار. ہن جیڑے چاہندے ہو بہ تبدیلی آوے. ہن اے جڑا میں لفظ تحریک انصاف آکھیا، میں ہن پھر دو رہندا پیا نے بھائی، یہ پی ٹی آئی والی گل کوئی نہ، تحریک انصاف زبانی خود محمد ہے اور اس تحریک دے بانی دے بارہ نائب ہیں. ہاں جی لو بھائی، جیڑے چاہندے ہو تبدیلی آ جاوے. میں دعا منگن لگا، میرے نال رل کے آمین چا کے آئے تے پھر تبدیلی پاکستان وچ نہیں دنیا وچ آندی وکھیا. اجازت ہے دعا منگ لئیے، بولو بھائی میرے نال ایک باری ہاتھ بلند کر کے، ہے لری تبدیلی چاہتے ہو ہر دم کرو دعا، تبدیلی چاہتے ہر دم کرو دعا، تبدیلی چاہتے ہو ہر دم کرو دعا، تبدیلی چاہتے ہو.
دا مولا مادی بکھڑے تو پردہ چا میں بسم اللہ کرا اس ویلے تھوڑا اتنا بول پونا بہت بڑی داد میں راضی ہاں امیر کائنات راضی ہونے تبدیلی چاہے ہر دم کرو دعا تبدیلی چاہے ہر دم کرو دعا اڑتا مولا مادی مکھڑے تو پردہ چا انصاف دبانیا تیری انصاف چلا میں بسم اللہ کہہ رہا بھائی اج بڑا رولا پائی ودا ہے کہ اس نے اتنا کچھ غصب کیتا ہوا او اتنا کھا گیا اس اتنا پچا لیا اتنا غصب کر گیا یعنی کرپشن دا رولا پائی ودا ہے اج تو 1400 سال پہلے جیڑی بے انصافی ہوئی تو اتے احتجاج کرے یا تین اے دن ویکھنا نصیب ہی نہ ہویا اے دن کدی نہ ویکھیا اس ویلے بول پڑیا اے دن نہ ویکھیا کہ اج کوئی غاصب نہ ہوگا پہلے گھر بکری رہندے در دے چور سزا تو جے پہلے چور ڈھکی بیندے اج کوئی غاصب نہ ہوگا پہلے گھر بکری رہندے در دے چور سزا تو جے پہلے چور ڈھکی رہندے سن مولا اے رولا سن مولا اے رولا پہلے پہ دیکھ دہان مکا چھوڑ چھوڑ کے پھانسی لا انصاف دبا لیا تحریک انصاف چلا میں بسم اللہ کہہ رہا ہوں بھائی میں بسم اللہ کہہ رہا ہوں ذہن بیدار کریا ہے بھائی تسا جی ہو بڑے بچڑے جی میں اور کیا چاہنے ہیں کیا چاہنے ہیں اپنے آقا دے اگو اپیل کر کے کیڑی گل پہ رہا بھائی مجلس جو رک ویندا ہے ماتم بند کہندا ہے رب دے نام علی آوے کفر دے فتوے لیندا ہے مجلس جو رک ویندا ہے ماتم بند کہندا ہے رب دے نام علی آوے کفر دے فتوے لیندا ہے اس موزی دی گردن تلوار دے نال اڑا انصاف دا بانیا تحریک انصاف چلا اجازت ایک قصیدہ اور پڑھ لیئے بھائی بس ایک قصیدہ پڑھ کے میں ممبر بھائی دے حوالے پہ کر جا کوئی ذاکری نہیں مناونی اسا بانی مجلس دی حیثیت نال کھلوتے ہیں ہاں ساڈی حاضری ضروری تواڈے نوکر دا لکھا ہویا بھی قصیدہ پنجابی سارے کی زبان دا قصیدہ اجازت پڑھیے جن جن دا ارادہ ہاتھ بلند کر کے ہے ولی یا علی علی تو مراد علی العظیم یعنی اللہ اس علی تو مراد امیر المومنین نہ موازنہ پہ کردہ نہ مقابلہ پہ پردہ کیوں موازنہ مقابلہ ہو سکتا ہی نہیں او علی خالق اے علی مخلوق جاگی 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 او علی خالق اے علی مخلوق او علی رازق اے علی مرزوق او علی مالک اے علی مملوک او علی بناوین اللہ اے علی بنان اللہ او علی لاسانی اس علی جہ اور کوئی نہیں او علی لا شریک تے اس علی دا چور کوئی نہیں کوئی پیادا یا علی نبی
میں بسم اللہ کرم بھائی بہن جیو کافی پڑھ لیا علی بسم اللہ کرم بھائی شرا نہیں اگلا شعر پڑھن لگا یا علی یا علی یا علی پوچھے جو بیاباں میں کوئی قبلہ کدھر ہے، پوچھے جو بیاباں میں کوئی قبلہ کدھر ہے، کعبے سے ندا آئے گی شبیر جدھر ہے. اب آپ کے سامنے مرقع درد سفیر ادا ملک الزاکرین جناب ملک علی رضا کھوکر صاحب خطاب فرمائیں گے، اور ان کے بعد ملک الزاکرین جناب علی احمد جویہ.